السلام عليكم، هلا والله everybody، شلونكم؟ ان شاء الله زينين. اليوم ما عندي شيء، فحبيت اصور لكم اجواء منطقتي، فراح اخليكم ويا فيديو مسرع واشوفكم بعد الفيديو. تعال لك وين رايح؟ حط like واشترك بالقناة وبس، والله ابقوا وياي. حطيت لكم اللقطات الحلوة اللي قدرت احطها، فما دام كملت هسه ناخذ لنا كم سناك بسيط. اخيرا لقيته اكثر نسخة احبها. Perfecto. هاي لقينا عصيرنا المفضل، ناخذ اثنين. هذا طبعا طعمه كلش طيب وبس والله، خلينا نقطع. فوصلنا لنهاية الفيديو، حطيت لكم اللقطات الحلوة اللي قدرت احطها، داس حق هواية بس عادي. وبس والله، اذا عجبكم المقطع لا تنسون تحطون like وتشتركون بالقناة، وهاي حساباتي اللي حاب يضيفني. وبس والله.